ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر قېرىنداشلار ۋە ياكى ئۇيغۇر تىلىنى چۈشىنىدىغان، ئاڭلايدىغان، شۇنىڭ بىلەن تەپەككۇر قىلىدىغان بارلىق دوستلار، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى پەيشەنبە كۈنىگە مۇبارەك بولسۇن. ئامېرىكىدا بەلكىم چارشەنبە، ياپونىيەدە بەلكىم چۈشتىن كېيىن، باشقا يەردىمۇ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئوخشىمىغان بىر ۋاقىت تىلىملىرى ئىچىدە تۇرۇۋاتىمىز. ئەمما ئاللانىڭكى ئەڭ ئادىل تەقسىماتلىرىدىن بىرسى، ئاللانىڭكى شۇ 24 سائەت ۋاقىت ھەممىمىزگە ھەمدە ھەممىمىزگە ئوخشاش بېرىلگەن. ئەمما ئىنسانلارنىڭكى ۋاقىتقا بولغان كۆز قارىشىنىڭكى ئوخشىماسلىقى تۈپەيلىدىن، ئۇنى قەدىرلەش ياكى بولمىسا تەرەققىياتمۇ ئوخشاش بولمايۋاتىدۇ. شۇڭلاشقا بىز ئۆزىمىزنى تېخىمۇ ياخشى، مەسئۇلىيەتچانلىق تۇيغۇسى يۇقىرى بولغان تەقۋا ئىنسانلاردىن، ئىنسانلارغا ئۆرنەك، ھەممە ئادەم سۆيۈنىدىغان، تەبىئىيكى، ئەخلاقى چىرايلىق، گۈزەل بولغان، خوشكۆرۈلۈ بولغان مۇشۇنداق ئىنسانلاردىن بولۇشىمىز ئۈچۈن، بىزگە ئۆرنەك بولغان، ئۇنىڭكى خۇلقى، مىجەزى، ئەخلاقى قۇرئان بولغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە چىڭ ئەگىشىپ، ئۇنىڭ رىسالىتىگە، ئامانىتىگە چىڭ ئېسىلىشىمىز كېرەك. ئۇنىڭ رىسالىتى قۇرئانى كەرىم ئىكەنلىكى ھەممىمىزگە مەلۇم. سۈننەتمۇ باشقا بىر نەرسە ئەمەس. شۇ پەيغەمبىرىمىزنىڭكى قۇرئاننى ئىجرا قىلغان ھاياتىدىكى ئۆرنەكلەردىن تەشكىل تاپىدۇ. ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى كۈنىگە مۇبارەك بولسۇن، قېرىنداشلار. بۈگۈن ئالدى بىلەن بىز ھازىر مەن بۇ يەردە مۇزەممىل سۈرىسى دەپ چىقتىمۇ، قېرىنداشلار؟ ئا يەردە نېمە دەپ چىقتى يېزىقتا؟ ھازىر ئىككى دەرس قىلماقچىدۇق. قايسى مەزمۇن، خەلچەم ئەمەتىمىن قېرىندىشىم بىر يېزىق چاپلىغانتىم، ھازىر مۇ يەردە كۆرەلمەيدىكەن. بىرسىگە تىن سۈرىسىنى قىلماقچى، يەنە بىرسىگە مۇزەممىل سۈرىسىنى قىلماقچىدىم. بەلكىم تىن سۈرىسىدۇر. پىلانىمدىما تىن سۈرىسىنى بېشتا قىلىش، ئۇنىڭدىن كېيىن مۇزەممىلگە ئۆتۈش نىيىتىم بار ئىدى. ئۇنى مەن كېيىن ئۆزگەرتىۋەتسەم بولىدۇ يېزىقىنى. بۇرۇنمۇ دەپ ئۆتكىنىمىزدەك، بۇ قىلىۋاتقان دەرس قۇرئاننى چۈشىنىش ئۈچۈن، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇشۇ كىتابتىن. بۇنى شۇ قۇرئان تەلىبىسى بولغان مۇستافا ئىسلام ئوغلى دېگەن ئادەم يېزىپتىكەن. يېزىپ بۇنى ۋەقىپ قىلىۋېتىپتۇ. شۇ بارلىق قۇرئان ھالقىلىرى دەرس قىلسۇن دەپ. ئۇنىڭدىن كېيىن بۇنى ئەندەر قاراخانلى قېرىندىشىمىز ئۇيغۇرچىغا تەرجىمە قىپتۇ. شۇنىڭدىن قىلىۋاتىمىز، دەرسلىك ماتېرىيالىمىز تەييار. بۇنى ئەمدى سىلەر ئۆزۈڭلار قىلساڭلارمۇ بولىدۇ. ئەمما بىز فېيسبۇكتىكى قېرىنداشلىرىمىز بىلەن فېيسبۇك ھالقىسى، قۇرئان ھالقىسىنى مۇشۇنداق ئېلىپ مېڭىپ، مۇشۇ يەردە بىرگە ئۆگىنىشكە قارار قىلغانتۇق. ئاشۇنداق داۋاملاشتۇرۇۋاتىمىز. دائىم ئاڭلاپ كېلىۋاتقان قېرىنداشلاردىن خەلچەم مەمەت ئىمىن قېرىندىشىمىز باركەن، يەنە باشقا ئانام ياكى باشقىلار ئاڭلاۋاتىدۇ. ھەممىڭلارنىڭكى قوللاپ قۇۋۋەتلىگىنى ئۈچۈن رەھمەت. ئۇندىن باشقا، ئەگەر بۇ سۈرىنى كۆرمەكچى بولساڭ، بۇ كىتابنى ئوقۇماقچى بولساڭلار، بىزنىڭكى يەتتە تىللىق قۇرئانى كەرىم ئەپ بار، ئەپ قۇرئان. بۇ ئاندرويد سىستېمىسىغا قارىتا يېزىلغان بىر پروگرام. ئۇنىڭ ئىچىدىمۇ بار. ئۇندىن باشقا مەخسۇس ئايرىم يەنە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دەپ ئەپ كىتاب بار. ئۇنى ئاچساڭلار، ئاشۇ يەردىنمۇ كۆرەلەيسىلەر. ئۇنىڭدىن باشقا تور كىتابلىرىمىز بار. شۇڭا ئۇنى فېيسبۇكتىن تور كىتاب دەپ ئىزدىسەڭلار چىقىدۇ. شۇنىڭغا كىرىپ، ئۇ يەردىن چۈشۈرۈپ كۆرسەڭلار، ئۇنىڭكى ھەر خىل ۋېرسىيونلىرى بار. ئۇنداق بولسا دەرسىمىزنى باشلىۋالايلى. رەھمەت بىزنى قوللىغانلىقىڭلار ئۈچۈن. تىن سۈرىسى دېدۇك. ئەمدى تىن دېگەن چاغدا، مەن بەك ئوقۇشنى ياخشى كۆرىمەن بۇ سۈرىنى. چۈ، ۋەتتىن ۋەززەيتۇن دەپچۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈرە بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان لەۋزەن ئەنجۈر، ئەنجۈر دەرىخى مەنىسى بىلدۈرىدىغان ئەتتىن كەلىمىسى بىلەن ئاتالغان. ماڭا ئاشۇ تىن دېگەن چاغدا ئاشۇ ئاتۇش ئېسىمگە كېلىدۇ. ئاتۇشتىكى ئەنجۈرلەر، يازلىقلىرى شۇنداق ھالۋىدەك پىشىپ، ئەمدى ھېلىقى بازارلارغا ئاشۇ سېتىپ يۈرەتتى ئۈرۈمچىدە شۇ ۋاقىتلاردىچۇ. ئاجايىپ تاتلىق ئەمدى ئاتۇشنىڭ ئەنجۈرلىرى. ئاتۇشتىكى ئاتۇشلۇق قېرىنداشلار ياكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شۇ قېرىنداشلارغا سالام بولسۇن. بىز بۇ ئايەتنى ئەسلىگەن ۋاقتىمىزدا شۇ تىن ئېسىمىزگە كېلىدۇ. ئەمما ھەقىقەتەن شۇ ئەنجۈرنى دېمەكچىمۇ بۇ يەردە ياكى باشقا بىر گەپمۇ بارمۇ؟ بۇنىڭغا بىر دىققىتىمىزنى مەركەزلەشتۈرۈپ باقىلى. ئەنجۈر دەرىخى ۋە زەيتۇن دىيارى شاھىت بولسۇن. ئەنجۈر ئۇرۇقى كۆپ، زەيتۇن بىر ئۇرۇقى بار مېۋە. ئەنجۈر ئۇرۇقى كۆپ، زەيتۇن بىر ئۇرۇقى بار مېۋە. بۇ بىرىنچىسى يارىتىلغاننىڭ كۆپلۈكى، ئىككىنچىسى ياراتقۇچىنىڭ يەككە ئىكەنلىكىنى ئىشارەت قىلماقتا. ئۇنىڭدىن باشقا ئەنجۈر ۋە زەيتۇن ئارقىدا كەلگەن ئايەتلەر دالالەت قىلغاندەك ئىككى ماكاننى سىمۋول قىلماقتا. يەنى ئەنجۈر ئارقىلىق ھەزرىتى نۇھنىڭ توپان دىيارى بولغان شام دىيارىنى، زەيتۇن ئارقىلىق ھەزرىتى ئىسا ۋەھىي ئالغان پەلەستىن دىيارى ئىما قىلىنغان بولسا كېرەك. بۇمۇ بىر پىكىر قىلىش ئۇسۇلى. سۈرە ئىسمى بولغان ئەنجۈر بىر مېۋىنىڭ ئىسمى بولۇشتىن كۆرە سىمۋوللۇق مەنىگە بەكرەك ئىگە. تىرمىزىدا ئەتتىن ئىسمى بىلەن، بۇخارىيدا ۋەتتىن ئىسمى بىلەن ئاتالغان. دېمەك، بۇلار بۇ ھېلىقى تىرمىزى ۋە بۇخارىيدىكى رىۋايەتلەرنى، ھەدىسلەرنى ئاپتۇ بۇ يەرگە. دېمەك، سۈرە نېمە دېمەكچى بولغىنىمنى ئۆزۈڭلار بىلىسىلەر. سۈرە مەككىدە نازىل بولغان. دەسلەپكى مەزگىلدىكى نۇزۇل تەرتىپىنىڭ ھەممىسىدە بۇرۇج ۋە قۇرەيش سۈرىسىنىڭ ئارىسىغا تىزىلغان. قۇرەيش سۈرىسىنىڭ بۇرۇج سۈرىسىدىن كېيىنكى ئورۇنغا تىزىلىشى بىزنىڭچە توغرا ئەمەس. چۈنكى قۇرەيش سۈرىسىدە ئىما قىلىش نۇقتىسىدىن بولسىمۇ، ئىنكار قىلغۇچىلارغا قارىتا بىر ئىشارەت يوق بولۇپ، ناھايىتى سىلىق بىر ئۇسلۇبتا ئۇلارنى كەبىنىڭ رەببىگە ئىبادەت قىلىشقا دەۋەت قىلغان. قۇرەيش سۈرىسىنىڭ بۇ ئۇسلۇبى ئۇنىڭ دەسلەپكى مەزگىلىدە نازىل بولغان سۈرىلەر ئارىسىغا قويۇشىمىزنى تەقەززا قىلماقتا. بۇرۇج سۈرىسى نىسبەتەن كېيىنرەك مەزگىلدە نازىل بولغان بىر سۈرىدۇر. بىزنىڭچە بولغاندا، سۈرىنىڭ تىزىلىشقا تېگىشلىك ئەڭ مۇۋاپىق جاي بۇرۇج، زەلزەلە سۈرىسىنىڭ ئارىسى. بۇنداق بولغاندا، سۈرە دەۋەتنىڭ 4-يىلىدا نازىل بولغان بولسا كېرەك. سۈرە ئىنسان ۋىجدانى ئىلاھىي ۋەھىي بىلەن ھەرىكەتكە كەلتۈرگەن تۆت جاي ئىما قىلىنغان ۋە لەۋزىي شەكىلدە تىلغا ئېلىنغان ھالدا باشلانغان. بىز بۇنى باشلاشتىن، كىرىشتىن بۇرۇن، بۇ ھېلىقى كرونولوگىيە دەپ قويىدۇ، ۋاقىت، زامان ئوقىچۇ، يەنى تايملاين دەيمىزغۇ ھازىر فېيسبۇكتا. شۇنىڭغا ئوخشاش، ما ۋاقىتتا مانداق بولغان، مانى يېزىپتىكەنمەن، مانى پايلىشىپتىكەنمەن، مانى ياخشى كۆرەپتىكەنمەن، مانى چىقىرىپتىكەنمەن دېگەندەكچۇ. ئاشۇنداق بىر نەرسە. بۇ يەردە چىقارغان ئۇ تايم، ھېلىقى ۋاقىتنىڭ نېمىسى ئۇ بىر. ئۇندىكى ئۇ يەردىكى مەزمۇن، شۇنداقمۇ يا؟ ئۇنى نېمىشقا چىقارغانلىقىمىز ھەممىمىز ئۆزىگە ئايان. شۇنىڭغا ئوخشاش ئاللا سۇبھانەھۇ تائالا بىزگە سۈرىلەرنى نازىل قىلغان ۋاقىتتا، ئايەتلەرنى نازىل قىلغان ۋاقىتتا، قانداق شارائىتتا، قاچان، نېمە مەسىلە بولغان ۋاقىتتا شۇنىڭكى ھەل قىلىش چارىسى ياكى بولمىسا سۈپىتىدە مۇشۇنداق چۈشۈرگەن بۇنى دەپچۇ، بۇنى چۈشىنىش بەك مۇھىم. ھەتتا بىر ئادەم گەپ قىلغان چاغدىمۇ ئادەتتە، ئەگەر ناھايىتى ئېغىر ئىشنىڭ ئەدەپلىك، ئىشنىڭ نېمىسىنى بىلىدىغان ئادەم بولساق، كەڭ قورساق مانا ئادەملەر بولساق، تام توختا، بۇ ئادەم نەدە، كىمگە، قاچان، قانداق شارائىتتا دېدى، شۇنداقمۇ يا؟ ئۇنىڭدىن كېيىن جۈپپىدە ئۇنىڭكى 1 سائەتلىك گېپىدىن 1 مىنۇتلۇق ياكى 2 مىنۇتلۇق يەرنى ئېلىپلام، كېسىپ ئېلىپلام، ئامانداق قىلىش ئەمەس. زادى بۇ سۆزنىڭكى بېشىدا دېيىلگەن جۈملىلىرى بىلەن ياكى بولمىسا نەرسىلىرى بىلەن بىر باغلانتىسى بارمۇ يوقمۇ؟ شۇنى تەپەككۇر قىلىپ، شۇنى مانا ئانالىز قىلىپ، ئۇنىڭدىن كېيىن باھا بېرىدۇ بىر نەرسىگىچۇ ياكى ھۆكۈم چىقىرىدۇ. شۇڭا ئەقىل دېگەن بىر نەرسىنى، شۇ ئەقىل، ئەقەلە دەپ يەنە ھېلىقى بۇنى باغلاش دېگەن مەنىسىمۇ باركەنچۇ. دېمەك، ئەقىل شۇ بىر نەرسىنى بىر نەرسىگە باغلاۋېرىپ، تەپەككۇر قىلىپ، شۇنىڭغا ئىشلەيدۇ ئەمدى. ئاشۇنىڭغا ئىشلىتىمىز. ئەگەر شۇنداق ئىشلەتمىسەك، بۇ ئەقىلنى ئىشلەتمىگەن بولىمىز. شۇڭا بەزىدە ئەقىل دۈشمەنلىرى پەلسەپىنى ھارام دەيدىغان ياكى بولمىسا ئەقىل يۈرگۈزسەڭلار بولمايدۇ، نېمىگە سىلەر ئەقىل ئىشلىتىمىز دەپ يۈرىسىلەر، ياكى بولمىسا ئەقىلگە تەشەببۇس قىلىدىغان بەزى پەنلەرنى ئۆچ كۆرىدىغان مۇنداق ھالەتتە. ئەقىلگە تېپىش، ئەقىلگە ئىبادەت قىلىشقا ياكى بولمىسا تېپىشقا، تاپماق، ئىبادەت قىلماق، ئۇنىڭغا چوقۇنۇشقا بولمايدۇ. ئەقىلنى ئىشلىتىشكە بولىدۇ. ئۇنى مۇشۇ قۇرئان بىزگە ئەقىل ئىشلەتمىگەن، يەنى دۇنيادىكى ھايۋانلارنىڭ ئىچىدە ياكى ئەڭ پەس نەرسە قايسى دېسە، شۇ ئەقىلنى ئىشلەتمىگەنلەر دەپ، سۈرىدە، سۈرە يۇنۇسنىڭكى 99-ئايىتىمىكى، 100-ئايەتمۇ؟ ياكى بولمىسا سۈرە يۈسۈپتە بولۇشى كېرەك. تازا نەق ئېسىمدە يوق. قارىساق، ئاشۇ يەردە بىزگە شۇ بېشارەتلەرنى بېرىدۇ. بۇ ئەقىل ئىگىلىرىگە ساۋاق ئالسۇن دەپ چۈشۈرۈلگەن كىتاب دەيدۇ نۇرغۇن يەردىچۇ. بىزنىڭ ئەقلىمىز بولمىغان چاغدا بىز ئىمان ئېيتالمايمىز. شۇنداقمۇ يا؟ شۇڭا ئەمدى بىزنى ئاللا ئەقىلنى ئىشلىتىشكە، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ ئەقىلنى ئىشلىتىشكە دەۋەت قىلغانلار. نۇرغۇن ئالىملار ئۆتۈپ كەتتى ئۇ گەپنى، ئەقلىڭنى ئىشلەت دەپچۇ. شۇڭا ئەمدى شۇنى باغلاش كېرەك، نەدە نازىل بولدى دېگەننى. شۇڭا سۈرە ئىنسان ۋىجدانىنى ئىلاھىي ۋەھىي بىلەن ھەرىكەتكە كەلتۈرگەن، ئىنسان ۋىجدانىنى ئىلاھىي ۋەھىي بىلەن ھەرىكەتكە كەلتۈرۈلگەن تۆت جاي ئىما قىلىنغان ۋە لەپزىي شەكىلدە تىلغا ئېلىنغان ھالدا باشلانغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. ئەنجۈر، سەدەقەللاھۇل ئەزىم. ئەنجۈر دەرىخى ۋە زەيتۇن دىيارى شاھىت بولسۇن. مۇبارەك سىنا تېغى شاھىت بولسۇن. بۇ ئەمىن، تىنچ شەھەر شاھىت بولسۇن. بىرىنچى، ئەنجۈر ياكى ئەنجۈر دەرىخى ۋە ياكى چۆل ئەنجۈرى بولسا، ھەزرىتى ئىبراھىم ۋەھىي ئالغان مۇبارەك جاينى سىمۋول قىلىدۇ. ھەزرىتى نۇھ ۋە مۇسا ئوخشاش بىر ماكاندا ۋەھىي ئالغان. ئەنبىيا 71، ئەراف 137نى ئوقۇساڭلار بولىدۇ. ئىككىنچى، زەيتۇن تېغى. زەيتۇن ياكى زەيتۇن دەرىخى بولسا، سۇلايمان مەبەدى بىنا قىلىنغان تاغ ۋە ھەزرىتى ئىسا ۋەھىي ئالغان مۇبارەك ۋە مۇقەددەس قىلىنغان جاينى سىمۋول قىلىدۇ. مائىدە 21. ھەزرىتى ئىبراھىممۇ ئۆز ۋاقتىدا ئۇ ماكاندا ۋەھىي ئالغانىدى. ئىسرا 1. ئۈچىنچى، سىنا تېغى. ھەزرىتى مۇسا ۋەھىي ئالغان ۋە ئىككى قېتىم مۇبارەك قىلىنغان ماكاندۇر. قەسەس 30، تاھا 12، نازىيات 16. ئەگەر سىنا مۇستەقىل ھالدا تىلغا ئېلىنمىغان بولسا، مۆمىن سۈرىسى 20-ئايەتنىڭ دالالىتى بىلەن سىنا زەيتۇن دىيارى دائىرىسىگە كىرەتتى. تۆتىنچى، تىنچ شەھەر. ھەزرىتى مۇھەممەد ۋەھىي ئالغان مۇبارەك جايدۇر. ئال ئىمران، 96-ئايەت. ئەسسالامۇئەلەيكۇم، گۈلسان ئەھمەد قېرىندىشىم، ئابىدە ئابدۇرېشىت ئاننا، ياخشى تۇردىڭىزمۇ؟ ئاللا رازى بولسۇن. ھازىر تىن سۈرىسىنى ئۆگىنىۋاتىمىز. 30-، نۇزۇل تەرتىپىگە قارىتا 30-سۈرە. شاھىت قىلىنىپ قەسەم قىلىنغان بۇ ماكانلارنىڭ ھەممىسى قۇرئاندا مۇبارەك ۋە مۇقەددەس دەپ تىلغا ئېلىنىدۇ. بۇلار ماكانلارنىڭ بەرىكىتى ۋە مۇقەددەسلىكىنى ئۆزىدىن ئەمەس، بەلكى ئۇ دىيارلاردا بولغان ۋەقەدىن كېلىپ چىقماقتا. قاراپ باقايلى، نېمە ۋەقەلەر باركىن. بۇ جايلار زېمىننىڭ ئەڭ شەرەپلىك جايلىرى بولۇپ، ئۇلارنىڭ شان-شەرىپى ئۇ ماكانلاردا تىلغا ئېلىنغان قەسەم، ئۇ ماكانلاردا بولغان ۋەقەنىڭ شان-شەرىپىدىن كېلىپ چىقماقتا. بۇ دىيارلارنىڭ تىلغا ئېلىنىپ قەسەم قىلىنىشىنىڭ سەۋەبىمۇ خىتاب قىلغۇچىنىڭ زېھنىنى ماددىي نەرسىدىن مەنىۋى نەرسىگە ئاغدۇرۇش بولۇپ، بەئەينى، ئەي خىتاب قىلىنغۇچى، نازىل بولغان دىيارنى بۇنچە بەرىكەتلىك قىلغان ۋەھىي، ئەگەر سېنىڭ ھاياتىڭغا نازىل بولسا، ساڭا قىممەت قوشماسمۇ؟ سېنىڭ ئىززىتىڭنى يۇقىرى كۆتۈرمەسمۇ؟ دېمەكتە. مانا بۇ سەۋەبتىن ۋەھىي ئەقىلگە مىراج قىلدۇرۇش ئۈچۈن نازىل بولغان. ما گەپ ناھايىتى مۇھىم گەپ، قېرىنداشلار. ئەي خىتاب قىلىنغۇچى، نازىل بولغان دىيارنى بۇنچە بەرىكەتلىك قىلغان ۋەھىي، ئەگەر سېنىڭ ھاياتىڭغا نازىل بولسا، ساڭا قىممەت قوشماسمۇ؟ سېنىڭ قەدىر-قىممىتىڭ ئاشماسمۇ؟ سېنىڭ ئىززىتىڭنى يۇقىرى كۆتەرمەسمۇ دېمەكتە دەيدۇ. شۇڭا بىزمۇ دەيمىزكى، ئەي ئاللا سۇبھانەھۇ تائالا، ماڭا بۇ قۇرئاننى، ماڭا بۇ قۇرئاننىڭ ئايەتلىرىنى ماڭا نازىل قىلغىن. يا بولمىسا، ئەي ئابدۇلئەزىز، قاچان بۇ قۇرئاننىڭ ئايەتلىرى ساڭا نازىل بولىدۇ؟ قاچان سەن بۇنى ھاياتىڭدا تەتبىقلايسەن؟ قاچان سەن بۇنى ئوقۇپ چۈشىنىسەن؟ باشقىلارغا ئوخشاش، باشقا بۇ دىن تۇججارلىرىغا ئوخشاش، سەن قۇرئاننى ئوقۇساڭ چۈشەنمەيسەن. ياكى بولمىسا قۇرئان چۈشەنگىلى بولمايدىغان كىتاب، قۇرئان يېتەرسىز كىتاب دەيدىغان مۇشۇنداق ئىنسانلارنىڭكى گېپىنى قايرىپ قاپ تۇرۇپ، ئاللا ماڭا ئەقىل بەردى، قۇرئان بەردى. شۇنداقمۇ يا؟ مەن ئەقلىمنى ئىشلەتسەم، ۋىجدانىمنى ھەقىقىي ھەرىكەتكە كەلتۈرسەم، ئىنشائاللا، ۋاقىتلىرىمنى، ئاللا ماڭا ئامانەت بەرگەن ۋاقىت، ئەقىل، سالامەتلىكىم، مۇشۇلاردىن پايدىلىنىپ، ئالغان بىلىملىرىمدىن پايدىلىنىپ، مەن بۇنى چۈشىنىشكە تىرىشىمەن. دەپ ئۇنىڭ باشلىساق، بىسمىللا دەپ قۇرئاننى قولىمىزغا ئالساق، ئۇنىڭدىن كېيىن ئەقلىمىزنى ئاچساق، زېھنىمىزنى ئاچساق، قەلبىمىزنى سۈرە فاتىھە بىلەن، سۈرە فاتىھەنىڭ ئاچقۇچى بىلەن ئاچساق، بىز، مەن قۇرئاننى چۈشىنىدىغان ھالەتكە كېلىمەن. ئالدى بىلەن، ئاللا، مېنى قۇرئانغا ئاچ، قۇرئاننى ماڭا ئاچ. قەلبىم قۇرئان بىلەن نۇرلانسۇن. مەن قۇرئاننى چۈشىنەي. مەن قۇرئاننىڭكى ھەقىقىي ئەگەشكۈچىسى بولاي. سۈننەتنىڭ ھەقىقىي ئەگەشكۈچىسى بولاي. ماڭا قۇرئاننى تېخىمۇ چۈشىنەلەيدىغان بىر ئەقىلنى ھازىرلاپ بەرگىن دېسەك، ئۇنىڭغا تىرىشساق، بۇ قۇرئاننى بىز چۈشىنەلمەيدىغان بىر قۇرئان ئەمەس. بۇنى مەن چۈشىنەلەيمىز دېگەن گەپ، بۇنىڭدىن كەلسە-كەلمەس ھۆكۈم ئېلىپ، بۇنىچۇ، ئۆزەڭلار بىلگەن يەرگە تارتىپ مېڭىڭلار دېگەن ئىش يوق بۇ يەردىچۇ. بۇ قۇرئاننى ئوقۇساق، بىز چۈشىنىدىغان كىتاب، بىز قانچىلىكىن قۇرئان بىلەن ئىچقۇيۇن، تاشقۇيۇن بولساق، ھاياتىمىز شۇنچە تۈزۈلىدۇ. بىز نۇرغۇن كاللىمىزغا كىرىۋالغان خاتا كۆز قاراشلار، خاتا نەرسىلەرنى قۇرئانغا تەڭلىسەك، قۇرئان بىزگە تۈزەپ بېرىدۇ. پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتىمۇ قۇرئاننىڭ ئىجراسىدىن باشقا بىر نەرسە ئەمەستى. ھاياتى بويىچە قۇرئانى كەرىمنى تەبلىغ قىلغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قۇرئان ئۈچۈن پىدا بولغانتى. ھەممە نەرسىنى شۇنىڭغا پىدا قىلغانتى. ساھابىلىرىمۇ باشقا بىر نەرسە ئەمەس دەيدىغان مۇنداق بىر چۈشەنچىگە كەلسەك، ئىنشائاللا، قۇرئان بىز چۈشىنىدىغان بىر نەرسە بولىدۇ. ھېچكىم چۈشەنمەيدىغان گەپنى قىلمايدۇ باشقىلارغىچۇ. قىلسىمۇ ئانداق ئۇنىڭ ئېتىبارى بولمايدۇ. ئاللا سۇبھانەھۇ تائالا شۇڭا ئەرەبلەرنى چۈشەنسۇن دەپ، ئەرەبلەردىن پەيغەمبەر، ئەرەبلەرنىڭ تىلىدا قۇرئانى كەرىمنى چۈشۈرۈپ بەردى. مەقسەت نېمە؟ چۈشەنسۇن، ئاڭلىسۇن دەپ. ئەگەر قۇرئان سۈرىسىنىڭ سۈرىلىرىنى ئوقۇساق، ئايەتلىرىنى ئوقۇساق، ئەگەر سەن باشقا بىر تىلدا نازىل بولغان بولسا ياكى ئەجەم بىر تىلدا نازىل بولغان بولسا قۇرئانى كەرىم، ئۇلار دەيتتى ساڭا، بۇ نېمىشقا ئۇ ئەرەب تىلىدا نازىل بولمىدى؟ بۇ چۈشەنمەيدىغان بىر نەرسىنى سەن نېمە قىلىسەن بىزگە سۆزلەپ؟ دەپ تۇرۇۋالىتتى دېگەن. شۇڭا ئاللا سۇبھانەھۇ تائالا ئىنساننىڭ نېمە دەيدىغانلىقىنى، قانداق قىلغان چاغدا چۈشىنەلەيدىغانلىقىنى، ئۇنى ئىجرا قىلالايدىغانلىقىنى بىلگەچكە، بىزنى ياراتقاچقا ئاللا سۇبھانەھۇ تائالا شۇڭا قۇرئانى كەرىمنى ئەرەب تىلىدا نازىل قىلدى. بىز قۇرئاننى سىلەرگە ئۈگۈت ئالسۇن دېيە، يەنى سىلەرنى قۇرئاننى ئاڭلاپ، تىڭشاپ، چۈشەنسۇن، چۈشەنگەندىن كېيىن ئۇندىن كېيىن ھەرىكەتكە ئۆتسۇن، ھاياتىغا تەتبىقلىسۇن دەپ، ساۋاق ئالسۇن دەپ، تەربىيەلەنسۇن مۇشۇنىڭ بىلەن دەپ، ئۇندىن كېيىن بۇنى چۈشىنىدىغان قىلىپ، ئوپئوچۇق قىلىپ، كەم-كۈتۈسىز قىلىپ، ھېچقانداق بىر ئىچىدە زىددىيەت، ئىچىدە بىر-بىرى بىلەن توقۇنۇشىدىغان نەرسە يوق. قىيامەتكىچە ھەر بىر ئايىتى قىيامەتكىچە كۈچكە ئىگە، ھۆكۈمگە ئىگە بولغان مۇنداق بىر كىتابنى چۈشۈرۈپ بەردۇق، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەتتا جەڭ ئېلان قىل ئۇلارغا، مۇشۇنىڭغا ئوخشاش بىر سۈرىنى، بىر ئايەتنى بىر كەلتۈرۈپ باقسۇن. دېگەنمۇ ئەمەسمۇ؟ دېگەن، شۇنداقمۇ يا؟ ئۇلار كەلتۈرەلمىدى يەنە. قىيامەتكىچە كەلتۈرەلمەيدۇ. بۇنىڭ ئوخشىشىنى تاپىشى مۇمكىن ئەمەس. شۇڭا قۇرئانغا ئوخشىشىنى بېرىلدى ماڭا ياكى دېگەن مۇنداق گەپلەر بىلەن پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ياكى ئاللاغا ئىفتىرا ئاتسا، ئۇنىڭغا بەتنام چاپلىسا، بۇ پەيغەمبەرگە قىلىنغان بىر ھاقارەتتۇر. شۇڭا قۇرئانغا ئوخشاش كىتاب بېرىلمەگلىك ھېچقەيەردىچۇ. قۇرئان بېرىلگەنلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام مۆجىزىسى شۇ. شۇڭا بۇ كاللىمىزدا ناھايىتى ئېنىق بولسۇن. شۇڭا ھېلىقى سەئۇدى ئەرەبىستاننىڭ ئۆزىدە بولۇپ قېلىش، مەككىنىڭ ياكى مەدىنىنىڭ ئۆزىدە بولۇپ قېلىشنىڭ ئۆزى سىزگە باشقا بىر نەرسە قازاندۇرمايدۇ. بۇ يەردىكى ھېلىقى دېمەكچى بولغىنى بار، سۈرىنىڭكى دېمەكچى بولغىنى نېمىكەن دېسە، سېنىڭ قانداق يەردە ياشىشىڭ ياكى بولمىسا قانداق يەردە بولۇشۇڭ ئۇ ئەمەس. ئەسلى ئاشۇ يەردە نېمە ئىش بوپتىكەن، نېمە سەۋەبتىن ئاشۇ يەر، ئاشۇ ئاي، مەسىلەنچۇ، رامىزان ئېيى، شۇنداققۇ؟ قۇرئان نازىل بولغانلىقى ئۈچۈن ئاشۇنداق قەدىر-قىممەتلىك بولدى. بىر رامىزاندا شۇ روزا تۇتىمىز، نېمىشقا؟ قۇرئان نازىل بوپتىكەن دەپ. شۇ قۇرئان بىلەن قۇرئاننى قىممەت ئالغانىكەن دەپ. نېمىشقا بۇ ۋەتتىنى ۋەززەيتۇندا، تۇر بىلەن نېمە، ئۇ تاغلىرى، سىنا تاغلىرى، شۇنداقمۇ يا؟ ئاشۇ يەرلەر نېمىشقا قەدىر-قىممەتلىك، مۇقەددەس يەرلەر دەپ بىلىنىدۇ دېسە، ئاشۇ يەردە ئاللانىڭ ۋەھىيسى نازىل بوپتىكەن پەيغەمبەرلىرىمىزگە. شۇڭلاشقا بۇ يەرلەرنى شۇ مۇقەددەس قىلغان نەرسە نېمىكەن دېسە، ۋەھىي. شۇڭا ۋەھىينى بىز ئىچىپ، ئۇنىچۇ، ۋەھىينى چۈشىنىپ، ھاياتىمىزغا تەتبىقلاشقا تىرىشمىساق، نەدە ياشىغىنىمىزنىڭكى ھېچبىر قىممىتى، ھېچبىر نېمىسى يوق، ئۆنەمى يوق. شۇڭا قېرىنداشلار، بىراز ئۆزۈمنىڭكى ھېسسىياتىنى ئىپادىلەش ئۈچۈن، ئۆزۈمنىڭ چۈشەنچىسى ئىپادىلەش ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىپ قويدۇم. مېنى كەچۈرۈڭلار. ئاللا سىلەردىن رازى بولسۇن. شۇڭا مۇنداق مەككىدە ياشىۋېلىپ ياكى مەككىدە ئۆلۈپ كەتسەم، مىشۇ يەردە ياشىسام دەپ، ھېلىقى ئاشۇ يەردە ئۆلۈشنى، شۇ يەردىچۇ شېھىت بولۇپ كېتىشنى ئويلايدىغانلار بار. تامام، ئەمما نېمە ئۈچۈن مەككىدە ياشىساڭمۇ سەن قۇرئانغا، پەيغەمبەرنىڭ سۈننىتىگە ئەگەشمىسەڭ، شۇنداقمۇ يا؟ بەرىبىر بىكار. ئۇ يەردە شۇ ئەبۇ لەھەب مۇشۇ يەردە ئۆلۈپ كەتكەن، شۇنداقمۇ يا؟ ياكى بولمىسا باشقا نۇرغۇنلىغان قۇرەيش كاپىرلىرى بارتتى، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن شۇ ۋەھىينى تارقاتمىساڭ، شۇ ۋەھىيگە قارشى، ۋەھىينىڭكى، قۇرئاننىڭ دۈشمەنلىرى ئاشۇ يەردىمۇ بارتتى. ئۇ پايدىسى يوق ئۇنىڭ ئۈچۈن. نەدە، يەنى نەدە تۇغۇلغىنىڭ، نەدە ياشىغىنىڭ ئەمەس، قانداق ياشىغىنىڭ، ئاخىرەتكە قانداق كەتكىنىڭ، قانداق ئەمەل قىلغىنىڭ، ئاشۇ ھەممىدىن مۇھىم، قېرىنداشلار. شۇڭا ھېلىقى ۋاي، ئايەرگە بولسا كاپىر بولۇپ كېتىدۇ، مەيەرگە بولسا بىنەرسە بولۇپ كېتىدۇ ئەمەس. نەدە ياشىساق، قۇرئانى كەرىمنى ئۆزىمىزگە ئۆلچەم قىلىپ ياشىساق، شۇنداقمۇ يا؟ ئۇنىڭدىن كېيىن بىز ئاللانىڭ دېگەن يولىدا ماڭالىساق، ئاشۇ ئەڭ نوچى. شۇڭا ئەمدى ئۇ شەيتان توغرا يول نەدە بولسا، شۇ يەردە بار، قېرىنداشلار. ھەرگىزمۇ توغرا يول مەلۇم بىر يەردە بولۇپ قالمايدۇ. توغرا يول بىزنىڭ ھاياتىمىزدا بولۇشى كېرەك، كاللىمىزدا بولۇشى كېرەك، قەلبىمىزدە بولۇشى كېرەك. بۇ مۇبارەك خىتابتىن كېيىن سۆز زېمىننىڭ روھى بولغان ئىنسانغا كېلىدۇ. بۇ مۇبارەك خىتابتىن كېيىن سۆز زېمىننىڭ روھى بولغان ئىنسانغا كېلىدۇ. تۆۋەندىكى ئايەتتە بايان قىلىنغان ھەقىقەتنى ئىنسانغا پەقەت ياراتقۇچىلا بايان قىلىپ بېرەلەيدۇ. دەھشەت ھاياتىما تەسىر ئەدەن بىر سۈرە، بىر ئايەتنى سىزگە ئوقۇيجام. يەنى بىز نەلەر ياپمىشىز؟ دۆندە ئالا تۈركەر ئابلىمىز دا بۇرادايمىش. سىزگە ئەسسالامۇ ئەلەيكۇم ئابلا. بسم الله الرحمن الرحيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم، ثم رددناه أسفل سافلين. صدق الله العظيم. بىز ئىنساننى ئەڭ چىرايلىق شەكىلدە ياراتتۇق. ئاندىن دەسلەپكى ھالىتىگە قايتۇردۇق. تاكامۇللىشىش سەپىرىنى ئاخىرلاشتۇرۇشنى ئارزۇ قىلىۋاتقان، بۇنىڭ ئۈچۈن يولدىن چىقىپ كەتمەسلىككە تىرىشىۋاتقان، يولدا سەۋر بىلەن مېڭىۋاتقان، يولنىڭ ئىگىسىگە ئىشەنگەن، ئىمان ئېيتقان كىشىلەرگە مۇنداق خىتاب قىلىنىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. سەدەقەللاھۇل ئەزىم. تاكامۇللىشىش سەپىرىدە ئىماندا مۇستەھكەم تۇرغان ۋە ئۇ ئىمانىغا ماس ئەمەللەرنى قىلغۇچىلارغا چەكسىز مۇكاپات بېرىمىز. تاكامۇل سەپىرىدە ئىماندا مۇستەھكەم تۇرغان ۋە ئۇ ئىمانغا ماس ئەمەللەرنى قىلغۇچىلارغا چەكسىز مۇكاپات بېرىمىز. قانداق ئادەمگە مۇكاپات، قانداق مۇكاپات بېرىدىغانلىقىنى مۇ يەردە دەپ قويغانلىق. جەننەت بىكارلىق نەرسە ئەمەس. سۈرىنىڭ ئاخىرىدا خىتاب ئىنسان بولۇشنى دەۋا قىلغۇچى ھەر كىشىگە قارىتىلغان بولۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم، بىلال نەبۇلسى ئۇستاز، مۇئەللىملەر، كيف حالك؟ كيف أنتم؟ أنا بخير، الحمد لله. لۈبناندىن بىلال نەبۇلسى ئابىمىز بىزنى دىڭلىمىش. ئاللا رازى بولسۇن. سۈرىنىڭ ئاخىرىدىكى خىتاب ئىنسان بولۇشى دەۋا قىلغۇچى ھەر كىشىگە قارىتىلغان بولۇپ، بىسمىللاھىررەھمانىررەھىم. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. حاكمين. سەدەقەللاھۇل ئەزىم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئۇستاز. ئۇنداقتا، ئى ئىنسان، پۈتۈن بۇ ھەقىقەت، روشەن دەلىللەر بايان قىلىنغاندىن كېيىن، ساڭا ھېساب كۈنىنى ئىنكار قىلغۇزۇۋاتقان نەرسە زادى نېمە؟ ئى ئىنسان، قىلغۇزۇۋاتقان نەرسە نېمە؟ ئى ئىنسان، ئاللا ئەڭ ئادىل ھۆكۈم قىلغۇچى ئەمەسمۇ؟ ئەمدى بۇ مەزمۇننى مەن بىر قاتار يەنە ئوقۇۋېتەي، قېرىنداشلار. نېمە دەپتۇ بۇ سۈرە دېگەن چاغدا؟ ئەنجۈر دەرىخى ۋە زەيتۇن دىيارى شاھىت بولسۇن. مۇبارەك سىنا تېغى شاھىت بولسۇن. بۇ ئەمىن، تىنچ شەھەر شاھىت بولسۇن. بىز ئىنساننى ئەڭ چىرايلىق شەكىلدە ياراتتۇق، ئاندىن دەسلەپكى ھالىتىگە قايتۇردۇق. تاكامۇل سەپىرىدە ئىماندا مۇستەھكەم تۇرغان ۋە ئۇ ئىمانىغا ماس ئەمەللەرنى قىلغۇچىلارغا چەكسىز مۇكاپات بېرىمىز. ئۇنداقتا، ئى ئىنسان، پۈتۈن بۇ ھەقىقەت روشەن دەلىللەر بايان قىلىنغاندىن كېيىن ساڭا ھېساب كۈنىنى ئىنكار قىلغۇزۇۋاتقان نەرسە نېمە؟ ئى ئىنسان، ئاللا ئەڭ ئادىل ھۆكۈم قىلغۇچى ئەمەسمۇ؟ دەپ بۈگۈنكى مۇشۇ دەرسىمىزنى مەزمۇنىنى ئاساسەن مۇشۇ بويىچە ئۆگەنگەن بولدۇق، قېرىنداشلار. ئەمدى شۇ 30-سۈرىنىڭكى مەزمۇنىدا مېنىڭ كاللامغا كەلگەن بەك مۇھىم نەرسىدىن بىرسى بارتتى. ئۇنى سىلەر بىلەن بىر ئورتاقلىشاي، ئىنشائاللا. مېنىڭ بۇ يەردە تۈركچىدە دەپتىكى، تۈركچە تەرجىمىنىمۇ ئوقۇپ باقاي مەن. ئىنجىر ئاغىچى ۋە زەيتىن دىيارى شاھىتتىر. ئۇلۇ سىنا تاغى شاھىتتىر ۋە بۇ گۈۋەنلىك بەلدە شاھىتتىر. توغرىسى، بىز ئىنساننى ئەڭ گۈزەل قىۋامدا ياراتمىش. سونرا ئۇنى باشلانغۇچ نۇقتاسىنىڭ ئەڭ دىبىنە دۆندۈرمۈشۈزدۇر. ئانجاق تاكامۇل يولچىلىقىدا ئىماندا سابات ئەدەن ۋە ئۇ ئىمانا ئۇيۇملۇ ھەرىكەت ئەدەنلەرى كېسىنتىسىز بىر ئۆدۈل بەكلىمەكتىدىر. ئۆيلەيسە، ئەي ئىنسان، پۈتۈن بۇ گەرچەكلەردىن سونرا سانا ھېساب كۈنىنى يالانلاتان نەدىر؟ شىمدى سۆيلە، ئەي ئىنسان، ئاللا ئەڭ ئىيى ھۆكمەدەن دېيىلدە نەدىر؟ دېمەككى، ئەمدى بۇ يەردە مېنىڭكى شۇ ئەسفەلە سافىلىن دېگەن چاغدا، لەقەد خەلەقنەل ئىنسانى فى ئەھسەنە تەقۋىم، بىز ئىنساننى ناھايىتى گۈزەل بىر شەكىلدە ياراتتۇق. سۇممە رەدەدناھۇ ئەسفەلە سافىلىن دەيدىغۇ يەردە. ئەمدى ئۇ ئۆزىنىڭكى ھېلىقى نېمىسىگە قايتىدۇ دېگەندىكى بۇ يەردە ئىنسان ئۆزى، ئاللا شۇنداق گۈزەل ياراتسىمۇ، ئىنسان ئۇنىڭغا تۇزكورلۇق قىلغاندىن كېيىن، بۇ باشقا، يەنى نېمىگە، ئاشۇ ئۆزىنىڭكى كۆتە تەرىپىگە، يامان تەرىپىگە ياكى بولمىسا ئاش تەرەپكە كېلىۋالىدۇ دېگەن مانداق چۈشىنىپ ماڭغانمەن. چۈنكى بىز ئىنساننىڭ ئىچىدە جەننەتنىڭكى تۇخۇملىرى بار، جەننەتنىڭ ئۇرۇقلىرى بار. ئاللا سۇبھانەھۇ تائالا ھەر بىر ئىنساننى جەننەتكە كىرسۇن دەپ يارىتىدۇ. دوزاخقا كىرىپ كەتسۇن دەپ ئەمەس. يەنى مۇشۇ ئىنسانغا مەن ئىختىيارلىق بەردىم، مېنى جەننەتنىڭ يولى ماۋۇ، جەھەننەمنىڭ يولى ماۋۇ دەپ بىزگە كۆرسىتىپ قوياقلىق، ئەقىل بېرىقلىق. ئەقىل بېرىپلا قالماستىن، ئىككى يولنى كۆرسىتىپ قويدى. ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمنى قولىمىزغا تۇتقۇزۇپ قويدى. شۇنداقمۇ يا؟ قولىمىزغا تۇتقۇزۇپ قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سەن ئەقلىڭنى ئىشلىتىپ، مۇشۇ ۋەھىيگە ئەگىشىپ ماڭساڭ، ئۆزۈڭنىڭ فىترىتىدە، ئۆزۈڭنىڭ تەبىئىتىدە ئەسلى جەننەتلىك، يەنى ئېسىل ئىشنى قىلىدىغان مانداق بىر نەرسە بار. ئەمما خىرىستىيانلار قانداق چۈشىنىدۇ دېسە، ئىنسان تۇغۇلۇشىدىنلا ئۇ كىر ھالەتتە، پاسىق ھالەتتە، گۇناھكار ھالەتتە تۇغۇلىدۇ دەيدۇ. شۇڭلاشقا ئۇنى ۋافتىز قىلىدۇچۇ. ۋافتىز شۇ گۇناھى يۇيۇلسۇن، بۇ كىر ئىنسان، بۇ گۇناھكار ئىنسان، بىز ۋافتىز قىلغاندىن كېيىن، بۇنى يۇغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ پاكىز بولىدۇ دەيدۇ. ئەسلى ئانداق ئىش يوق. ئەسلى ھەر بىر ئىنسان ئەھسەنى تەقۋىم دېگەن ئاللانىڭكى ئەڭ گۈزەل بىر فىترەت ئىچىدە، تەبىئەت ئىچىدە بىزنى يارىتىدۇ. بىزنىڭكى نېمىمىزدە، ئۇرۇقىمىزدا، بىزنىڭ ئىچىمىزدە ئەسلىچۇ جەننەتلىك، جەننەتنىڭ ئۇرۇقلىرى تىكىلىك. ئەمما بىز شۇ ئۇرۇقنى ئۈنگىلى قويمايمىز. بىز باشقا نەرسىلەرنى ئۆگىنىۋېلىپ ياكى بولمىسا ئۆزىمىزنىڭ فىترىتىگە، ئىسلام دىنىغا، ئاللاھنىڭكى غايىسىگە قارشى ھالەتتە، ئۆزىمىزنىڭكى ۋىجدانىغا خىلاپ ھالەتتە ناچار ئىشلارنى قىلىۋالغاچقا، دائىم ناچار نەرسىنى چۈشەنگەچكە ياكى دائىم ناچار بىر خىل كۆزەينەكنى تاقىۋېلىپ قارىغاچقا باشقىلارغىچۇ، ئۇندىن كېيىن بىز ئۆزىمىزمۇ ئاساستا ناچارلىشىپ، بىزنىڭكى گۈزەل خۇلقىمىز، ئەخلاقىمىز تەرەققىي قىلماستىن، ناچار تەرىپىمىز تەرەققىي قىلىپ قېلىپ، بىزنىڭچۇ شۇنىڭ بىلەن بىز بىر جەننەتلىك بولىدىغان بىر ئىنسان جەھەننەملىك بولۇپ قالىدىغان گەپ. شۇڭلاشقا قېرىنداشلار، پسىخولوگىيە، ئۇندىن كېيىن سوتسىيولوگىيە، جەمئىيەتشۇناسلىق، ئىنسانشۇناسلىق، شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن ئىجتىمائىي پەنلەر بار. بولۇپمۇ غەربتە ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى بۇنىڭ بىلەن جىق ئالاقىسى بولۇشى مۇمكىن. شۇڭلاشقا مۇشۇ نەرسىلەرمۇ قۇرئانى كەرىمدىكى ئاللا سۇبھانەھۇ تائالانىڭكى بىزنىڭ ئالدىن ئۆزىمىزنى قانداق چۈشىنىش، ئۇندىن كېيىن شۇڭا مەككە دەۋرى 13 يىل. مەككە دەۋرى 13 يىل ئادەمنىڭ ئەخلاقىنى، پسىخىكىسىنى، كىشىلىكىنى تۈزەش ئۈچۈن 13 يىل ۋاقىت سەرپ قىلىنىدۇ. 13 يىل سەرپ قىلىپ، ھەممىسى ئۆزىنىڭ پۇتىدا ئۆزى تۇرغۇدەك، ئۇندىن كېيىن قۇرئانى كەرىمگە ئەگىشىپ ماڭالىغۇدەك، ئەخلاقىي جەھەتتىن بىر يەرگە كېلىپ ئۆزئارا ھەمكارلىشالىغۇدەك، بىر ئىنساننىڭ خاتالىقىنى كۆرۈپ ئەمەس، ياخشى تەرىپىنى كۆرەلىگۈدەك، ئېغىزدىلام ئەمەس تەۋھىدچۇ، جەمئىيەتتىمۇ ئۆزئارا تەۋھىد ھاسىل بولالىغۇدەك، ئاشۇنداق ھالەتكە كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مەدىنىدىكى 10 يىلنىڭكى ۋاقتى باشلىنىدۇ. ئۇ چاغدا ئۇنىڭدىن كېيىن توپلۇمسال دۆنۈشۈم، يەنى بىر قۇرۇمسال ھالەتكە يەتكەندىن كېيىن، بىر دۆلەت ھالىتىگە يەتكەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئۇ يەردىكى جەمئىيەتلەر بىلەن جەمئىيەتلەر ئوتتۇرىسىدىكى، دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدىكى، مىللەت بىلەن مىللەت ئوتتۇرىسىدىكى ياكى بولمىسا باشقا بىر دەۋرگە قاراپ كىرىدۇ. شۇڭلاشقا ئاشۇ يەرگە كىرگۈچە بولغان ئارىلىقتا نېمە بولغانتى دېسە، قۇرئانى كەرىم ئاساسلىق ئۆگىنىش كىتابى، دەرسلىك كىتابى، ھايات كىتابى بولغان. ئەڭ مۇھىمى ھايات كىتابى بولغان. ئۇندىن كېيىن مەدىنىگە، ھەتتا مەدىنىنى قانداق فەتھ قىلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ مەدىنە قانداقسىگە بىر دۆلەت بىلەن قۇرۇلۇپ قالدى؟ شۇنداقمۇ يا؟ يەنى قۇرئانى كەرىمنىڭ ۋەھىي كىرمىگەن ھېچقانداق بىر ئۆي قالمىدى، ئى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ۋەھىي كىرمىگەن ئۆي نېمە كىرىدۇ يەرگە؟ ۋەھىي كىرسە شۇ قۇرئانى كەرىم كىرىدۇ. قۇرئانى كەرىم كىرسە ھاياتىغا كىرىدۇ ئۇ خەقلەرنىڭ شۇ. ئۇنىڭدىن كېيىن قانداق بولغان؟ ئۇ يەردە دۆلىتىمىز، يەنى مەدىنە ئەسلى، يەنىكى ئىسمى باشقا، مەدىنە ئەمەس، باشقا بىر شەھەر. يەسرىب، شۇنداقمۇ؟ كېيىن ئۇنىڭ ئىسمى مەدىنە بولغان. يەسرىب قانداق قىلىپ مەدىنىلەشتى؟ ئۇنىڭدىن كېيىن ئۇ يەنە قانداق قىلىپ مەككىدىن قانداق قىلىپ مەدىنىگە ھىجرەت قىلىندى؟ ئۇ ھىجرەتنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى ئوبدان ئۆگىنىمىز دېسەك، قۇرئانى كەرىمگە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قۇرئانى كەرىمنىڭ ئىجراسى بولغان سۈننىتىگە ئوبدان قارىساق، شۇنىڭ بىلەن بىز ئۇ سوئاللىرىمىزنىڭ جاۋابىنى تاپالايمىز. ھەممە نەرسىنى بىز مۇشۇ قۇرئاندىن چۈشىنىپ، ياخشى نېمە قىلىپ ماڭساق، ئىنشائاللا، نۇرغۇن سوئاللىرىمىزغا جاۋاب تېپىلىدۇ. شۇڭا بۈگۈنكى بۇ ۋەتتىنى ۋە زەيتۇن دېگەن دەرسىمىز مۇشۇ يەردە مۇشۇنداق مۇلاھىزە قىلىپ، دەرسىمىزنى مۇشۇ يەردە تۈگەتسەك، قېرىنداشلار. ھەسەن ھافىز ئوغلى خوجام، size de ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. Kendisi Kur'an halkaları, Nebevi Kur'an Halkaları Derneği'nin başkanı oluyor, reisi oluyor. Allah, bu، يەنى فېيسبۇكتا خوجام قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى كىتابىنى نۇزۇل sırasına göre Uygurca arkadaşlarla birlikte، يەنى فېيسبۇك قۇرئان ھالقىسىيلا، arkadaşlarla beraber، يەنى تەپەككۇر etmeye، onu hayatımıza nasıl uygulayabiliriz diye، onu öğrenmek için böyle bir sohbet yaptık. Allah سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ بۈگۈنكى سۆھبىتىمىزنى چوق بەرىكەتلەندۈرمۈش. باقتىغىمىزدا ئالمانىيەدىن باتۇر ئابدۇرېشىت قاردىشىمىز، باشقا گوللاندىيەدىن خالچە مەمەت ئىمىن، نورۋېژدىن، تۈركىيەدىن، شەيدىن، ئۆزبېكىستاندىن ئابىدە ئابدۇراخمان، ئابدۇرەشىت ئابلامىز، ئاننىمىز، ئۇندىن باشقا دۆندى ئالا تۈركەر، لۇبناندىن بىلال نەبۇسى قارداشلىرىمىز بىزنى دىڭلىمىش. ئەلھەمدۇلىللا، بىزنى يالنىز بىراقمىمىش. بۈگۈنكى دەرسىمىزدە ئەنە تىن سۈرىسىنى بۇ قەدەر تەپەككۇر ئەتمىش ئولدۇق. گېرىسى سىزىن كەندىنىزگە قالدى، ئىنشائاللا. Daha iyi derslerde birge olmak üzere. Esselamu aleyküm ve rahmetullah berekatuhu. Hepinize iyi günler, iyi işler, bereketli rızıklar dileğiyle kapatıyorum. Ve aleyküm esselam ve rahmetullah berekatuhu.